رفي قرتين جيدوبا أنا أغني شركائي أنا أغنى شركائي أني قرتين دريس شريك وبنيتي أنا شرك أجون شرك را قرتين غير دريس شريك وبنيتي من عمل نمني قرتين دلق جيني عملا دلقا تكا قرتين نمني دلقه أشرك أجون قرتين خاكين دايسي معي أجون قرتين ولين خاكين دايسي دلقا قرتين دلقا سنكيسة تكا نمني نولين كين دايسي جيني غيري أجون نما قرتين نمني أجون نمني كين دايسي تركته نما سنكرتين أنيسة جدوبا وشركه وجونسا في شركي ساد اللي ولمان كرتين إيسة جدوبا رواه مسلم أي مسلم تو ديس جنيا ما ينتس جون قدوم فايسار نمي وجو سلي واتا كيسا ديم تجون جچو نما کرتے وان دلو کرتے انا چو نیسے نما چ دلگے چو اسافی دلگا ایسا دے ولمان نیسے چو هيا ما جت جدوبا جگو أنا ابي سيد راو دفع میں گانا مرے گئے چو شرکی چو گاون اور یا چو نما نے لگا چو مقايفي من سودا کرتے دبا عبادت ربي دا بنجت چو لگا مقايفي من سودا مسجد ربي جي بنجت چو لگا مقام پنجم مدد جان هيا ما جت جنيا مرفوعا جچون الفورما على دنجچو الا اخبركم بسلا کرتے گا من لسني وديسو بما هو ان کرتے گا ان جنيا اخوف جون کرتے گا صدات ماتے عليكم سني خنا رت کرتے وان صدات ماتے جدوبا اندي اچون نبرت وان صدات ماتے گا سني خنا راوان صدات میں سني وديسو المسيح الدجال سلا کرتے مسیح دجال روانی کرتے کا صدا تماتے سنی ودے سجانے قالوا کرتے کا نہیں جانی تبا بلا اینو دے سگانی فینا جانی وانا کنا دھڑگو قال جے رسول نے جے تبا الشرك الخفي وچون کرتے شکی نوختو تک جے دوبا يقوم ندبت جدي الرجل قربان ندبت فيصلي يچون کا صلاة جچ کرتے ندبت جدي فيزين وچون کرتے کا نہیں ببریچا صلاة ایسا کرتے نہیں ببریچا جے دوبا لما يرى وان کرتے کا من لیا کو جچ ببریچ جانے من نظر الرجل لا کرتے کا قربات الراہی إليه كرائسا قربان الرجل جچا جبو آمدی ودیس هيا کرتے کا نمان نرا الرجل جے تولچا جن بخلستان تولچنے جو هيا ما جت جے اللہ